گاهی تنها چیزی که نیاز داریم یک سفر است به جایی که عاشقش هستیم تا از همه چیز و همه کس به دور باشیم. به یک سفر جدید با من همراه باشید. خب دوستای عزیز، که ما یک ویدیو جور کرده بودم برای شما که یک سفر داشتم. سفر من دیگه سر طرف اسلام آباد است، درو رهی هستم. دیگه مو رسیده در یک جای بسیار زیبا، بسیار خوبصورت جای که یک اوت کوه است که بسیار خوبصورت و خوشنمای کوه است. و ما هم شندم که امی کوه که جور کرده، او زمان دمی از این کوه که جور کرده، منی ازو مزدورا آزگو هم بوده. دیگه بسیار خوب جای است. کیمرمین اگر دره نشان بده، بسیار کلان دره اینجا است، یا که بالم رفته رهی است و سرسبزی کوه هم است. آها، ماشاءالله. ای طرح است که امزی بعد دیگه اول از خدا را چیزا سرسبزی شروع میشه. بلوچستان امزی ختم میشه، امزی بعد پنجاب، پنجاب، KPK. KPK. ده اینجا یالی KPK شروع میشه و ده این سڑک، ده این کوار که میده کده، جای سرنگا دیگه، ده اینجا 70، 80 دنه آزره ده او زمان دیگه از دست خو، جان از دست خو دادن دیگه. بسیار یک خوب جای جورم کده، مگر بسیار سختم جور کده. او زمان نمفهمم مشینری هم نبوده، بسیار چیزا نبوده، اینا که دست جور کده، چقدر سختی جور کده باشه، آدم گفته نمی‌تونه. یالی بسیار مشینری یا موتر دیگه، بلدوزر یا او غیتا خی چیزا هم نبوده، مگر بسیار خوب شی جور کده و پایدار جور کده که تا بالی هم جور تیار جمع کده. زبردست است. ما گم ای شاید یک 50 سال یا 100 سال دیگه هم بوره، ای خراب شده نیه. ای اگر کم میده شنه، شاید یگو لند سلایدینگ شنه، یگو کوه مو کم تا بایه، پس گاه انتظامیه از ای جای مایه اور پس منه، تا که ای بسیار مهم روڈ هم است که اینجی امی راه اسلام آباد دیگه. بسیار از اینجی روزانه 1000 آدما یا شاید از 1000 آدما کدم زیاد تیر شونه، سر طرف اسلام آباد، سر طرف KPK، سر طرف نورت بوره که بسیار یک مهم روڈ است و مهم جای است. گفتم برای شما یک ریزه ویدیو جور کنم از اینجی. بسیار ای جای خوش آمد، از او خاطر دیگه. کوهای خوبصورت است، سرسبز دیگه، بسیار بهترین جای است. یک ریزه انفارمیشن شما دادم. سفر مم شروع شد. اول از خدا را توخ کنین سفر تا آخری که کجا کجا مور چطور چطور ویدیو جورنی و از این تا جایا که ما وریشم ویدیو جورنی، توخ کن کوه یا روڈا یا مردم مور مایه. د غول ایتا جایا استاد شده ویدیو جور کردم کم سخت است دیگه. بله شما مو ایتا ویدیو جورنی، این ویدیو را لایک کنین و چینل ضرور سبسکرایب کنین دیگه. مو حمایت شما همیشه د کار بود و د کار است دیگه. بوری این ویدیو تا آخری ببینین، تا که از مو آخری باشین دیگه، انشالله پیش موری دیگه. توختانه بری. شاهرخ خان والا؟ بیشک. شاهرخ خان، اتقدر کم کیلم می‌گیره. توخ توخ، بس کی نفرین علی. شاهرخ خان طویل. دوستای عزیز، دیگه اینی امو جای است، جای سرنگار شما مینگرنین. اینی جای سرنگایه. آها، او زمان دیگه ما نمفهم اینا خدا که چیز ایتر میده کده بوده. بسیار سختی بوده و ده اینجی بسیار آزرگو جان شی هم رفته. امی یک سرنگ شی ده خیال مه اونجی تا بال پساوه که ده اینجی آزرگو کسته امو جان شیرین خو هم از دست داده. اینجی کار هم کده ور پیش که هر کس کار موکده، ده اونجی ریزه ریزه خانه جور کده ده پیش. او پیش دیگه اون خانه شی ده پیش تا بالی استه و یک ریزه جای هم جور کده مقبره ولی او هم استه. دیگه دوستای عزیز نازنین، ای جای دیگه اینجی که آمدین دیگه دانا یک چک پوست FC موفته. دیگه شمو باید که اونجی انتری کنین، دیگه کنین، باید که یک چیزا داشته باشین، یک مدرک، یک دیگه پاسپورت یا که یگو چیز دیگه، مطلب کاغذ گرفته باید باین دیگه. کاغذ نگرفتین بس ده اینجی بسیار سخت میشه، شمو ره کسته چیزا نمنه دیگه، نمیله، چرا که اینجی FC چک پوست استه. اونجی باید شمو انتری کنین، بغیر انتری نمیله شمو ره که بورین دیگه. اینی هم جای استه دیگه دوستای عزیز، دیگه باید که شمو انتری کنین، انتری کنین، از بعد دیگه. اینجا هم بسیار از اینجی گاڑی های تیر میشه. شمو ره گفتم شاید روز یک 2000، 3000 دنه گاڑی هم تیر شنه، بسیار گاڑی های زیاد تیر میشه دیگه. مینگرن دیگه دوستای عزیز. دیگه بسیار خوب جاگه استه. ای جاگه ره شمو ضرور ببینین دیگه. مغل کوٹ جان مستن، ای جای استه مغل کوٹ دیگه. اینجا استاد شده دیگه، مو اینجا ورده یک بسیار خوبصورت ویو. ای هم گلاڑی صاحب تیر شونه می. دوستای عزیز، دیگه مو اینجا بله خورده دان راه کسته، خودون شی هم خبر استین، بسیار هوټلا کسته دل دم نمشه اونجا نان بخوره آدم دیگه. از او خاطر کسته مو کجیر دوغ آورده و چکی آورده دیگه. دوغ هم ده. اینجی ټیم چشت شده، تقریبا چند بجه باشه؟ 12 دیگه، 12:30 بجه است، چشت شده دیگه. تقریبا مو صبح ټیمای 5 بجه صبح بدر شده بودی، 5 بجه، 5:30 بجه بود. بس دیگه اینال هم شد 12 بجه، کم گشنه شده. امیرم دی دیگه. دیگه دوستای عزیز، پیش بوری که سفر مو ورس خدا ره تا هم چیزا رم برسی. اگر 12 بجه، اگر 6 بجه از اونجی رهی شنی، بس 12 گھنٹه راه استه. 6 بجه کسته مو واپس ده اسلام آباد ده منزل خو میسی دیگه. 6 بجه ول شاید بشه 12 بجه شده، 6 تا، از 5 تا 12 شده، 6-7 گھنٹه شده. اینال یک 6 گھنٹه یا 5 گھنٹه دیگه منده که اول از خدا ره 12 گھنٹه پوره شنه و ده اسلام آباد برسنه دیگه. نام هم ده این سلفی ملفی می‌گیره دیگه. دیگه دوستای عزیز، دوغ هم زدی، بوری دیگه، ولی خدا پیش. اول که دیدی نظر به چشمانش کن، دوم به لب و سوم به دندانش کن، دوم به لب و سوم به دندانش کن، چهارم بنگر که خال دارد یا نه، چهارم بنگر که خال دارد یا نه، پنجم که دیدی جان به قربانش کن، پنجم که دیدی جان به قربانش کن. مستم مستم به بوی جانان مستم، دل در طلب وصلت بستم بستم، دل در طلب وصلت بستم بستم. زلفت مار است، حلقه‌ی زلفت گشتم. خب دوستای عزیز، ده اسلام آباد رسیده، ده G94، ده پیش گست هاوس هسته. بوری خانه که بیخی زیاد منده شده، عرقا مرقا و زوی دیگه. اینجی بیخی بدالی بود دیگه. خب دوستای عزیز، اینی هم است روم از ما. ما برای شما داغ کنم بٹن ازی ره، لیتای. آها، لیتایش پیش استه. اینه دوستای عزیز دیگه، اینی ما، اینی شیشه دیگه، اینی رومه دیگه. اینجی یک ریزه TV استه، یک ریزه کلکین، AC میسی، سنگل بید، دبل بید دیگه. این دوستای عزیز، یک اینی است گیست هاوس مو دیگه. اینه تا باید که خواب دیگه، بیخی زیاد من داشته. اوه اوه. خب دوستای عزیز دیگه، انشالله پیش ملاو میشه دیگه. فی الحال من داشتم بورم یک خو فرش نو بگم. اینجی ویدیو ما ختم میشه. امیدم ویدیو ما خوش آمده باشه. ویدیو لایک، چینل ضرور سبسکرایب کنین. بوری صبح انشالله د دیگه لوکیشن که شما ضرور ملاو میشه. فی الحال خدا حافظ. ما مردیم.